گپے دو گپ جناں، نزاناں کہ رد انت یا تچک انت، پرگ۔ بزاں ادا پرگ گوں پاگ ءِ پرگ ءَ گوشگ ءَ۔ پاگ ءِ ہما پرگ، ہما کر کہ چو گرہن گرہن ءَ، گرہن گرہن ءَ، ہمیشی ءَ گوشن پرگ۔ انچو کہ بلوچی ءَ گوشتگ بزاں اے موش جتگاں، گڑا ہمے ڈولا نہ لپتگ انت و مک بیتگاں۔ و انی اردو ءَ و اے دگہ زباناں من نشا کلپ گوشاں۔ اے موش انت۔ بزاں پاگ ءِ پرگش موش جتگاں، گڑا پاگ ءِ پرگ نہ لپتگ۔ و دگہ یک پرگے ہم، و آ پرگ ہمے بیتا کہ کہنانی پشتک ءِ سرا ایرش کتا و ڈول یا ہما سپت، ڈول نہ بلکہ ہما سپت ایر داتا و ہما مردم کہ کہن توکا بیتا، آئی ہمے سپت ہاکا پر کتا و ہمے گلگل سرا، چو گلگل ڈولے نیتا، گلگل کسانے، آ کمو مستر بیتا۔ گڑا پرگ نا، چو ترتا، گول دائرہ ڈولا ترتا۔ آئی ہم پرگش گوشتا۔ و اے پاگ پرگیں، آ ما کہن ءِ ہاکانی کشگ ءِ پرگیں۔ دو مانایا ما اشکتا، گیشتریں مانایا بلکیں واجہ عیسیٰ کک سوچی بیت و کمو شتر پراہ و شایگان تر بکن، یا دگہ واجہ و زانتکار و سرپدی مردمے کہ نزیک گوراگا ساڑی جاڑی بی، آ ہمارا اے بارہ سرپدی دات کنت۔ امیت کہ مئے گپا کمکے دیمترا برے تو پاک و پلگار کنے، تانکہ تچک و ظاہر ببیت۔ واجہ حسین بہرام ءِ جست۔ و پاگ و پرگ ءِ باز وشیں رنگے ءَ، جوانیں رنگے ءَ گیشوار کت و گوشت، ہاو، ایشی ءَ پاگ و پرگ ہم گوشاں۔ و ما اشکتا لہتے گپ، پاگ پڑکو ہم گوشنتی۔ پاگ و پڑکو۔ پاگ بستہ، پڑکو ہما بستریں چوڑ ایں۔ آئی ءَ چوڑ ہم گوشاں، آئی ءَ پڑکو ہم گوشنت، آئی ءَ مندیل ہم گوشنت۔ و باز وڑا کارمرز بیتا، مئے شاعری ءِ تہا ہم کارمرز بیتا، بتلانی تہا ہم کارمرز بیتا۔ پرگ، پڑکو، چوڑ، مندیل، چار نام ہمے چوڑ ءِ برزیں کہ نام گر پاگ ءِ برزیں و نلیپی ہمشی ءَ گوشتگش۔ و بیتگاں دگہ ہم بہ باں، بیتگاں دگہ نامی ہم بہ باں کہ اے وہد ءَ مئے ہیال ءَ نیایگ ءَ، بلے اے اشکتگاں ما۔ سلامت بات۔